انو یکیا بلا یعنی کہ یک پوسٹے را داتا، سمجھتے نا؟ خیر من نام نہ گری، من مناسب نہ لگی، ورنہ ترس و الحمدللہ کسی نیست، بس مناسب نہ لگ گئے۔ مرد صرف ما ذہنیت شمے دیما وانی۔ لیکن دیکھیں، چونکہ گوستگیں سالا بالاچ میت شہید فدا چوکا جنازہ دیگ بوت، بالاچ تعلق چہ ذگری فرقہ استات۔ بلے جنازہ ہزاراں بلوچاں بار زرت و گڑا دو سے ہما وڑیں ملاہاں فتوی دات کہ شمئے لوگی شمارے چہ پارگ انت۔ بلے قوم ریکشن کہ ات، گڑا ایشاں وتی ہبر واپس زرت۔ اے کجام شوم و کمبختیں ملا بوتا کہ وتی گپے واپس زرتا؟ ما ہم بزانن نا۔ اے بدبخت کئے بوتا؟ سے ملا، تو عالم مفتی و نہ گوشے، تو ملا گوشے، سے ملا تو شے فتوی داتا۔ آنی توکا یکے حضرت مولانا مفتی رحمت اللہ عباسی پسنی والے، یکے و حضرت مولانا مفتی شاہ میر عزیز صاحب، سیمی اعجاز علی عاجز بوتا کہ ای بارہ گپے جتا۔ من و اللہ قسم سوگند وری کہ من وتی گپ واپس نہ زرتا۔ اور منا یقین ہے، یعنی یقین در یقین، من قسم وری ہانس نبی، من سوگند وری ہما اللہ کہ 99 نامانی آئی سوگند من وری۔ مفتی رحمت اللہ عباسی ابھی وتی گپ واپس نہ زرتا، مفتی شاہ میر عزیز صاحب واپس نہ زرتا، تو سینے نام گئے، ایشا کجا وتی گپ واپس زرتا؟ اگر تی کرا ثبوت اس بیار ثبوت۔ بھئی دلیل دنیا ہے۔ تو ثبوت بیار کہ ایشا وتی گپ واپس زرتا۔ پہ دیما چی لکھی؟ ہمیں وڑا مرچی ذاکر جان کہ شہید کنگ بوت، گڑا زی سرفراز وغیرہ کوئٹہ ذاکر میت جنازہ دات۔ دگہ ہم بازیں وزیر و فوجی مردم ہوار بوتگ انت، ہوار بیتگ انت۔ شہید ذاکر جان تعلق چہ ذگری فرقہ ہیں۔ نی ملا باریں کجا پہ فتوا دیا، نو ملا باریں کجا کہ فتوا دیا؟ سمجھتے نا؟ بیایت ما چاریں چون فتوا کیت۔ ادا لٹا زور ما واجہ یو ای مرد گپاں۔ سمجھتے نا؟ اچھا، نوں منی سمجھا۔ یقین کا آج تک من نہ سمجھتا، نوں سمجھا۔ یعنی اگر فوج اور وزیر اعلیٰ سرفراز بگٹی یا کاری کن گڑا بزاں جائز ہیں، ما آج تک نہ سمجھتا، نوں منی سمجھا۔ اسی مطلب اسی کہ فوج ہرچی جائز ہیں۔ و ما حیران ہوں کہ وقتی فوج و سرفراز شر ہیں، گڑا تو چیا ہر روچانی خلاف ہے؟ یک نیمگی حراب ہیں، یک نیمگی شر ہیں۔ واہ بھائی واہ، عجیب یعنی دانشمندی، عجیب عقل مندی۔ ہمیں فوج، ہمیں سرفراز بگٹی یک نیمگے وانچو خراب ہیں کہ بالکل ایشان چی نفرت، دومی نیمگا وقتی کہ ذاکر جنازہ اش داتا، انو شر بوتا۔ سوال ایشیں کہ سرفراز بگٹی یا کہ مطلب ایشیں کہ ایدگہ فوج وغیرہ اگر یک کاری کنن گڑا آ جائز بیت؟ اگر قرآن آیتانی خلاف یک کاری کنن گڑا چی آ جائز بیت؟ یہ عجیبی یعنی کہ گپی بوت کہ ایشانی کار جائز ہے۔ سمجھتے نا؟ تو کسی باشد ہو سکتا ہے، ہو سکتا ہے انسان، حدیث توکا ظن المؤمنین خیرا، ظن المؤمنین خیرا، مومنہ چہ خیر امید بدار۔ ہو سکتا ہے کہ ایشان نزانتا، ایشان گوشتا عام مسلمانی، ہو سکتا ہے ایشان معلوم نہ بوتا، بوت کن چو۔ بعض مردم مطلب ایشی کہ وڑیں جاگاں جنازہ بوگاں شامل بنت۔ ہو سکتا ہے ایشان ای بارہ معلومات نہیں، دنیا توکا بازیں یار معلومات نیست کہ ذگری فرقہ چی، ذگری فرقہ چی، گپاں چی، عقائداں چی، چیز سمجھتے نا؟ معلوم نہیں، معلوم نہیں، زائیں جنازہ اوشتنت۔ تو یک مردمی یک فعل ہی نہیں کہ نو جائز بوت۔ اور ما اللہ سوگند وری، ای روچاں کہ بالاچ جنازہ ادا جمعہ من گپ جتا، منی کیس چلگا بوتا، من پیشی جنگا بوتگوں۔ اگر منا مثال کے طور پر اللہ حق گپ جنگا بترستیں، گڑا من پیشی دورانا و ہچبر گپ نہ جتگت۔ پیشی چلگا من گپ جئی، منی پیشی روا کنگا من گپ جئی۔ لیکن اللہ دین خاطرا وقتی گپ کیتے، گڑا یہ نہ چلی کہ منی پیشی چلگا ہیں، چی چلگا ہیں، اللہ گپ بجن۔ تو وہ گوشے کہ شما ملا اللہ حق گپ نہ جنت، تو کہ گوش نداری نو منی چی قصور؟ آج تک الحمدللہ ہر معاملہ بوتا ما گپ جتا، چاہے کریمہ جنازہ بوتا، آ روچ ما گپ جتا کہ پرچہ آخر آئی حق ہے کہ جنازہ تو بلے، پرچہ تو نیلے۔ اگر حیات جنگ بوت ہم ما گپ جتا، اگر برمش مسئلہ بوتگا ہم ما گپ جتگت، لاپتہ افرادانی بارہ ہم ما گپ جتگت۔ منی خیالا چشیں ظلم و زوراکی نہ بوتا کہ آئی بارہ گپ نہ جتا۔ انو جو راجی مچی مسئلہ بوتگا، تازہ تازہ گپ جتگت۔ بلائیں شعر و شاعری تک کتگ ات، لیکن تو کہ نہ اشکنے ترا تک سر نہ بنو، ما چون بکناں؟ سمجھتے نا؟ ما وتی ہرچی کہ دست رسی آ وقت تک ما بالکل گپ جنگا آیاں اور بالکل حق ءِ گپ جنگا آیاں، ای نہیں کہ حق ءِ گپ نہ جنگا آیاں، لیکن تو نہ اشکنے یا ترا تک سر نہ باں۔ تو گندے وازی تو دمانا تاچی نہیں، تو واز گوش دارگا تیار نہ، آخر ما چون ترا تک سر بکناں؟ ہم ہستیں کہ پکی بزرگ بیا تی گوشا بیا بھی گوش دار، چو ما کت نہ کنیں، چو طاقت مارا نیست۔ سمجھتے نا کہ ما گوں پکا بیان تی کرا۔ تو بہرحال ای چیزا بسمجھت، نہ صرف انو، آئندہ بھی انشاءاللہ اگر بلوچانی سرا ظلم و زوراکی گپی بھی، واللہ کہ ما وتی چاریں گپاں جنیں۔ بلوچ مئے قوم ایں، بلوچ مئے راج ایں۔ ما چہ بلوچاں، بلوچ چماں، مئے سرزمین، مئے ناپگ ہمدا کنڈے، ما چون گپ نہ جنیں نا؟ اور لاسٹا پدا ما ای مردارا گوشیں، ہمیشی گندے کہ انو مئے وائس آرا ونت، مشین آرا لکھتگیں میسج آرا۔ ای سے ملا کئے بوتگاں کہ شی تو گپ واپس زرتا؟ برائے کرم من ای سینائی نام بدے گو۔ چیا کہ من ای چیزا معلوم ہوں کہ من سین کئے آں۔ ای سیناں تو یکی و قرآن چست کنگا تیار ایں کہ من وتی گپ واپس نہ زرتا۔ باقی آ دوئینانا منا یقین ایں کہ آ ہم بھی وتی گپ واپس نہ زرتا۔ تو ای گپا ثابت کن، تیسرا من سوالی باقاعدہ ایر کت۔ باقی ہر کجا مردم دین خلاف رو، وتی مرضی مالک وت انت۔ مارا ہچ قیامت اللہ جست نہ کن کہ چیا آ شت۔ ای محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرمانی من ترا جست نہ کن کہ چیا ایشاں ایمان نیاورت۔ تئی کار صرف سر کنگ انت، تو سر کن۔ لہذا وما علینا الا البلاغ المبین، گپا یاد بدار۔ ما ترا سر کو، عمل کنے شر، نہ کنے شر، تی مرضی۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائے۔